الحقيقة خلق البصر، رسمت الحروف بعمق الحجر. رأيت الحقيقة خلق البصر، رسمت الحروف بعمق الحجر. أنرت الطريق وجدت اليقين، رفعت الجباه والهمم، أزلت الغبار عن وجه الحنين، أيقظت الرؤى والهمم. أنرت الطريق وجدت اليقين، رفعت الجباه والهمم، أزلت الغبار عن وجه الحنين، أيقظت الرؤى والهمم. Dragon Ball، Dragon Ball، Dragon Ball، Dragon Ball. قلنا التحدي، قلت الأمل، قلنا الشجاعة، قلت العمل. قلنا التحدي، قلت الأمل، قلنا الشجاعة، قلت العمل. أنرت الطريق وجدت اليقين، رفعت الجباه والهمم، أزلت الغبار عن وجه الحنين، أيقظت الرؤى والهمم. أنرت الطريق وجدت اليقين، رفعت الجباه والهمم، أزلت الغبار عن وجه الحنين، أيقظت الرؤى والهمم. Dragon Ball. السلام عليكم، شلونكم شباب؟ جيناكم مقطع جديد وفيديو جديد من قناة يوميات واحد عراق ليت. اليوم مقطعنا الجزء الثاني من لعبة دراغون بول. بالحلقة السابقة وصلنا هزيمة راديتيز، هو اسمه راديتيز ما ادري اسمه. المهم هنا راح نكمل لكم الجزء الثاني، وان شاء الله الجزء الثاني يكون ممتع ويعني يصير عندنا حماس بالحلقة. انا متحمس، راح يصير من الحلقات والغموض اللي راح تصير بالحلقات. خليكم بالفيديو، ان شاء الله تستمتعون. لا تنسون اللايك والاشتراك. بالحلقة السابقة هزمنا الشخص وهو يحاول يخطف في جدة، في جدة مو، لا مو في جدة، جوهان. حاول يخطف جوهان واحنا ما خليناه. طبعا ما خليناه. هنا وصلنا اخر شي ونطب ونقول يا الله ونشوف راح شو يصير. اذا القصة طولت راح نسوي كل حلقتين بمقطع واحد، اذا طولت القصة ما ادري. خلينا نشوف هاي القصة. بسم الله. طبعا انا سويت لكم اياها مترجم احسن، فاذا تقولون ليش تتاخر بالتنشر، لان اقل شيء المونتاج ياخذ مني يومين، لان اتعب حيل بالمونتاج، لان المترجم راح يتعبني اكثر شيء، فانا ما اقدر، فراح اسوي المقطع كل 3 ايام كل 4 ايام. يلا انشر مقطع. هذا منو؟ اوه فيجيتا، هذا فيجيتا من ساعة قلت لكم عليه، من لفظته بالغلط طلع فيجيتا. هذا هو. هنشوفه هذا هسه يطلع هم يريد يدمر القرية، اذا دمرها هم ناكل عنبة مو صح. هذا بقال عمي كنا ابو علوش. طبعا الاغنية حماس، فانا اجر وياها جرة، شلون بالحلقة الاولى هم جريت وياها هيك. جوهان راح نتحكم اتوقع بجوهان. هذا ابو قرعة اجا فيجيتا، وهذا ابو قرعة يردون، يمكن يتعاركون هذولي. اوه، ذول وين طلعوا؟ لازم نهزمهم اتوقع. إيه، لازم نهزمهم. فيا شخص نتحكم به حاليا؟ عندنا هذا، مين عندك؟ هذا مجربينه، هذا ما اعرف. شنو رايكم؟ انا محتار راح اتوقع يعني يصير وياي بالعركة. اتوقع هذا، لان هذا قوي. يلا، خيارنا صحيح. yes، خيارنا صحيح. يعني من قلت خيارنا صحيح، يعني هو هذا الشخص الانسب انا اختاريته، لان عنده قوة بس يسوي هيك يأذي الاشخاص. تعالوا دي، تعالوا، متحملكم انا. كامي كامي ها، سوي كامي كامي ها، هاي ذكروها. كامي كامي كامي، تعال تعال. اخ اخ، على كيفكم. كامي كامي، بس تعال، خلنا نجمع قوة، خلنا نجمع قوة. بس اوه، كومي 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 كومي. ها، شنو ما صارت؟ ما ادري. لا، المشكلة هم كانوا زنابير يفترون هيك وهيك، ما اقدر حتى ابلع. تعال انت، ابلع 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 ابلع، طم طم طم، ابلع. المشكلة هم يطافرون، ما يعني ما اقدر اركض وراهم بركضة سريعة. شنو هاي؟ معركة ورا الثانية، معركة ورا الثانية، عصر الحيرة ذاهي. يعني بيها مصاعب راح نواجه، مبين. هاي الحلقة أقوى من الحلقة الثانية، لأن راح نواجه فيجيتا، وفيجيتا أقوى من شو اسمه هذا الشخص اللي هزمناه بالجزء الأول، أقوى منه. خمسة، ابلع ابلع، تعال طبا. هاي تقنية هسه عرفتها، هاي سطوني اياها. مو هسه نسوي كامي كامي ها؟ نسوي لهم؟ شنو رايكم؟ اذا الجادل يا اسوي له كامي كامي ها. كامي كامي، لا ما صارت. ليش؟ هاي هزمناها، وقلت لكم هاي الشخص الانسب اللي انا اختاريته، لان عليه ضربات حيل ممتعة. لا لا لا، وخر وخر وخر، ما بي حيل اواجهكم، ما بي حيل. ابلعوا. طباح. ابلع. هزمناهم هزمناهم. لكن الدبان موتني، شنو السالفة؟ الدبان بس بالعراق، ماكو بغير دولة. طب شنو؟ تعبنا. مواجهة ورا الآخر، مواجهة ورا الثانية، مواجهة ورا الثانية، كافي. ذولي فيجيتا ماذا صنعهم، ماذا شو سواهم، فخلاهم ينتشرون في القرية، قرية دراغون بول. شنو هاي دراغون بول؟ كرة، قصدي جوكو، جوكو في قرية جوكو. هو اختلاف بين دراغون بول وجوكو. جوكو اسم شخص، دراغون بول اسم كرة، فأنا جاي أشبك بين هاي وهاي. دراغون بول، لأن دراغون بول أتمنى. يصيرن بالعراق حتى اجمعهن واحقق امنيتي، مو لا لا. اتمنى يجن دراغون بول واحقق امنيتي في العالم العراقي. لان حيل ممتع. هذول بس يجمعون 7 كرات، من يجمعون ذن ال7 كرات اي امنية بباله اطلبها. انا امنيتي ما ادري هذا اللي سعر ما ادري امنيتي يجوني متابعين هواي، الثانية يصير عندي غرفة مال gaming، والثالثة شنو بعد؟ الثالثة خليني افكر بيها واعطيكم الجواب. الثالثة اساعد الفقراء، وهي اهم شيء. اتمنى من يصير عندي فلوس ما اخلي فقير ما اساعده، بس هي اهم شيء. طبوا ابلعوا. خرب، متت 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 متت. اين انت؟ وينك؟ انا ادور على جوهان. يا جوهان شو اسمه؟ فيجيتا. ادور على فيجيتا. هذا منو؟ انا اريد فيجيتا، ما اريدكم، اريد فيجيتا. عنوانها ابو قرعه، ابو علوش، محبين ابو علوش. مع نواجه هذا ابو قرعه. على كيفك ابو علوش ويانا، على كيفك. رأيت الحقيقة بخلف البصر. وجبنا من دراغون بول، دراغون بول. اوه كامي كامي كامي. الله الله الله. رأيت الحقيقة بخلف البصر. رأيت الحقيقة. طبعا هني حلوة. ابلع ابلع، شو وقت تموت؟ اوه لو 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 لو. اوه خاب، ما متت ما متت. طبا شنو هزمنا له؟ شنو بعده؟ شنو عادة وحياك؟ الحب. اوه كودي زيبون. شو قوة؟ شلون فعلها؟ فعلت قوة بس ما قوة غير تصير. رأيت الحقيقة والهمم. أوه. صار العركة ملحمة وانا هنا جاي اجمع قوة، شان شنو شغله هنا غير جاي احارب؟ تعال تعال، تحملت لك ويا ابو علوش. وين اين انت ابو علوش؟ ها قتلنا. نعم هزمناه هزمناه. اشرب كتن الذبان كتن. ابلع ابلع. هالمنافس هالمنافس. بعد مالك نية لو خفت؟ لان احنا منا احفاد اوه متت متت. ليش ضربوا معلم جوهان؟ ليش؟ معلم جوهان انحمس وعلي هذا مو قتلنا احنا، ليش ما مات؟ أين أنت يا جوكو؟ عافية جوهان عافية. جوكو جوكو تعال لازم هذول يقتلوني، تقبل يقتلوني من الجوهان. ما عليكم بجوكو، ما عليكم. أحسنت، هلا بوجودك والجنة منهور. وجودك كافي جوكو، انت هيبة، وقفتك هيبة، كل شي بيك هيبة جوكو. الله الله الله، قوة هائلة، قوة هائلة، قوة هائلة من جوكو. يلا تعالوا تعالوا. هلا بروناندو دن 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 دن. يلا تعال. يلا جوكو، قوته قوته قوة. هلا برونو. كامي كاميها هناك، كامي كاميها الأصلية. اليوم راح نسوي كامي كاميها. واو، ابلع ابلع ابلع. أوه، طم. هل له منافس؟ تواجه جوكو القوة الهائلة وهي قوة جوكو. كامي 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 تعال، هاي قوة جوكو الحمراء، ملك السينار مدسانار. صعد عنده الضغط. كامي كامي ها. قوة قوة، تعال. أحسنت أحسنت جوكو، وعلي بس أنت الأقوى، بس أنت الأقوى بالعالم. أوه، قوة هائلة من جوكو طلعت. كامي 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 كامي، حتى هو قاله كامي كامي. أنت شايف كامي كامي؟ طلعت كامي كامي. أوه، ابلعوا. كامي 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 كامي. جوكو على كيفك ويا الولد جوكو. ما سواها عليه. كامي كامي، سوي كامي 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 كامي. لا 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 لا، موتنا. قوته هائلة هذولي، مو قوة ضيم مال هذا، بس مو أقوى من كامي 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 كامي. سوينا جوكو كامي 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 كامي. لا، جيتك بالقوة الأقوى من العالم الأكبر. أوه، قوته هم زين. الحمد لله صديت لها، الحمد لله طفرتها. لو مضروب شان انا ميت. قروا لي سورة الفاتحة لو انا مضروب بهاي الضربة. الحمد لله شردت منها. كامي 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 كامي. دبلع دبلع. تعال تعال. هاي انت بكامي كامي وحده اموتك بمكانك والله العظيم. كامي كامي لا ما ضبطت، لو صايرة بي ما ميت. خلص صلاة الفاتحة هذا الولد، بس ما اجت بي. ان شاء الله تضبط بهاي اخر تقنية واسوي له كامي كامي. ما مات. شو وقت تجي بي الضربة؟ بس اريد افتهم. هزمناهم واخيرا بعد معاناة 6 اشهر. واخيرا هزمناهم. إيه. بقيت لنا بس انت. اوه ضرب ابو علوش ليش؟ هسه عندنا يمكن جوكو وفيجيتا راح يتواجهون. شو تتوقعون من الاقوى، فيجيتا لو جوكو؟ اتوقع جوكو، لان انا الشخص الوحيد اللي اتحكم به. دن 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 دن. اوه ثنائي خطير. التليفون خلص شحن. ما علينا. هنا خلصنا. الى هنا تكون نهاية المقطع شباب، انتظرونا بالفيديو الجاي والجزء الثالث وان شاء الله تستمتعون. لا تنسون عدت شنو ساعتها، لا تنسون اللايك والاشتراك في القناة، وان شاء الله اريد منكم دعم حيل قوي حتى اقدر استمر. الى اللقاء.